سرعة نطب حالي صحب زي كل سبي بزعبة هلاون زي هلاون سنة بزارب زلو مجلس تقراك الشيطان لوت النعي كلا إجنسي تيدا أفرو نتقل محج مسير إيرتراويان زكارة حنا قدايك إح بحري أبز ألبوم زي العالم مخاني ولا بعصر شو متدرساتو خيل على حلف جن قال خابتهم مسهوبار أساسو ممكن العالم دول إيرتراويان أنت أروح قص غير غنينا لنا حدا خابهم كا إذا بزحات من سيات ألبوم كبر كتلنا زحات وزلو نهم حب زبهال سنة ببنيانا رحنا حزبي رحنا كبري نهم حب مالد إزيو حجة أملاخ معالتا وحدش لتقطنا يتحاسب آخر قد فريدنا خوينو نهم حبيو سلام تاين تيدا أفراد سمعي لو نغفلنا فتينو ويكا ناي تيدا أفرو موسيقى مسمقارنا كم زيناتنا زفتولنا يقليس النازلو وال حقن مزراب نهم حب حاسيخم بلاين غيرنا مغنياتو وتوم ناتنا زبهال زلو بعالناهم حبون تخوينهم زي سلام تاين عموناتنا هم فتو أنا بوغناي سمي مسنهم حب نخيل عالتراي زي كفل كغفل صغر عين سبع نهم حب حاوي تزغون لبي داس حزن تغيلو بوغوها متللوه زغونا متصنع كمان ايم سمعو نير كوتا زمهايم نهم حب انتاي زبل زلو إريتريان موزيك إريتريان موفيس يلنا بل كان زلو خطف بهتا زفترلكا نناي بيتكا فريات نداغو حافكا نداوارلكا ختمت صنعخا لو مخا خمي وعلا حجز سرعة نطب حالي صحب زي كل سبي بزعبة هلاون زي هلاون سنة بزارب زلو سنة بهاجرنا مويتو مبالنا خاسي جيجا مريم دم تاكو يكونن ويكا بعلنا هم حب 5 سنة بنيات قصور ندلو سنة الله مبال بفتصم حاسوتي مغنياتو سنة بناي حسب تعودي ز حسب سبكا بانديرا تشلبيبونا عماص خصاصي وعلوني غنغم زبلكم يو بقى يتعدلوا ويلنا اتا املاح صبوك كنرن صبوك كنسما قرن قد زيد لينا خوينو ببعلنا هم حب غير يزغزعنا زلو بزعبا زغازي صومن سجدان كمان لينا خول مجلس تقراك الشيطان لوت النعي داس قتاچو ردا شيطان حنا بخرج وي شيطان نايد حوحت بهالمريض شيطاننا تخونه جنا قلنا دولنا انا نرنا كحيدو منايم تدربينا خديش حت او زي تدربينا قولعي موجوتلو شماغلت موجوتلا طنستت موجوتلا حكم الناس هنا بلاد بسحت بشكل قرارص لسب ابشجر امكرالو منكست تግራይ ግን حريش يبلعلو بقى حريش يبلعلو منكست تግራይ منكست تግራይ كم جير يدلنا لنا تسفاين وران كلعلنا إننا نلاقي حتى المشاتن نبعثنا تنصبنا محضر لنا ولا حين يرينا منكست تግራይ ايرينا قتاچو رد ايرينا هو ببخرج وين يرينا هو حتى يرينا هو حتى اتحساسوا يطفى يبال اتحساسوا سعراي بزغونه اتحساسوا طرحيخا كتسعرو تخل كاو بزبلص اتحساسوا طرحيخا كتسعرو تخل بحيله يكون بناي صلاء حيلو قاع يكون امسو صلاء امريخا نصلاء اوبي هون كاندا تكوسكا حزبها وديها بادو مريت كتم محدر كتمص مانم يفقدلك ايت غورو ونه يكونن تناي معراب تግራይውን ኮንትሪሳቶም ዝብልዎ ኣይኸውንን ኢሎም እኮ የመራሕትና ሰኢላ ሃይለ ዝብሎ ዘለኹ ጥራሕ ከይመስለኩም ናይ ምዕራብ ይኹን ናይ ካሊ እቲ ጀመርናዮ መኸተ ክንወድኦ ኢና ደኢሎም ሓቀይ ተራኺቡ 100% ብድምፂ ዝረጋገጽ ብጽሑፍ ኣይኮነን ብድምፂ ዝረጋግጾ የዛረብ ዘሎ ምስ አብርሃም በላይ ተራኺቡ እዩ ምስ ካልኦቱን ተራኺቡ እቶም ካልኦት ሕዚ ዘይጠቕሶም كبين مرداتا حيزلكم كمصيه إلوه كما إلوه كابشره ندي سابا ايو خي تدالينير تخبين مرداتا تعاده سلا هايلن او ورقي هايله او ورق له تسفاي نيجيريان هايلن ازيو دمص زله يزاروكم زله اب دمص زله اب دمص اب موبايل ون زني اركايفنا ون زله تسفاي نيجيريا زبحال أنا بأكل يفلتون زقرب بسلكي حنت جزيز قول عز ليبا نايز مريت نايشر زي شب نورودي نعون محز أبنو قوي لوان مس بوليس كنسرح سلزنا ورنا ميديا مس بوليس لسرح شعينا تداويلنا تسفاي نيجيريان هايلن زلوو من يوركي كابيتال كتصنع نشرا غيدو مالت حوحات كمودب او ورقات يالا خمودب سلازي نسخ صنع زين كصنع نشرخ خدي زين صنع قطتا كبيد مشترون حيزلكم سلازلهو كمصيه يزبل قال بقال بسلك يزلي انا فطاري مسجن تازنور كلها سرح
ጎኒ መምህርነተይ ዓደይ ዘገልግለላ ዝነበርኩ ንዕኡታት ዓዲላትኒ ማለት ብዙሕ ኢንፎርሜሽን ንምርካብ ኣይከብደን ካብ ፖሊስ ዘይተናኣሰ ተኸታቲለ መረዳእታ ክረክብ ክእል ጃህር ኣይኮነን ብተግባር ተግባር ከዓ እንትግብሮ ኣለና ኢና ናተይ መሓውር ይበልፅ ካብ ናይ መንግስቲ ትግራይ ናይ ኢንተለጀንስ መሓውር ናተይ መሓውር ይበልፅ ጃህር ኣይኮነን ብተግባር እዩ ዝብለኩም ኣሎ መረዳእታ እውን ንሕግዝ ኢና ሚድያ ከዓ ስለ ዝኾነ ኣብ ልዕሊኡ ትመረዳእታ ንረኽቦ ኢና ተቆልዓ 100% ተንዝበልክዎን ኢሉ ከቢድ ምሽጥር ሒዘልኩም ይመፅእ ኣለኹ ኢልዎም ኣብርሃም በላይ ክቕበሎ ተገይሩ መረዳእታ ኣብርሃም በላይ ክቕበሎ ተገይሩ ኣብርሃም በላይ ንመነመን የዛረብ ዳሕራይ ግዜ ኩነታት ኣብ ዝምጥነሉ ደረጃ ምስ በፅሐ ክነቕርቦ ኢና ክንደይ ተቆልዓ ዝኸድኒ ግን ምስጢር ዝፈልጥ ትካል ንዳንኤል ጉዳይ የብልናን ውክልና የብልና ኣየናስሕናን እውን ኣብኡ ዝጥዕሞም ተለዮም ሓቂ ይኽእሉ እዮም ከምጨው ጉዳይና ኣይኮነን ስለዚ ናትና ጉዳይ ዓለም ለኻዊ ጉዳይ ዝብል ክስመር ኣለዎ ሕጊ ዝበሃል የለን ህዚ ከዓ እቲ ዓለማዊ ኩነታት ንኣና ደጋፊ እዩ ተሰክፍ የብልናን ፕሪቶርያ የለን እኮ ተጣሒሱ እኮ ከምቲ ተባሃለ እዚ ክስመር ኣለዎ ካው ህዝቢ ትግራይ ከም ትፈልጥዎ ካብ መጀመርያው ነው የተጋገየን ህዝቢ ትግራይ ኣብ ገዝኡ እዩ ነይሩ ወራሪ ናብ ገዝኡ መፂዎ ባዕሎም ናይ ብልፅግና ሰባት ከም ተዛረቦ እቱ ናይ ሰሜን እዝ ምትንኻይ እውን ብናይ ባዕልና ስልጣና ኢና ከምኡ ክኸውን ጌርናዮ ኢሎም እዮም ዶክተር ምልኬሳ ኩሉ እቲ ምስጢር ኣውፅዎ እዩ ካልኦት እውን ኣውፅኦም እዮም ዘይምውራር ካብቶም ክብርታት ሓደ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ስለዝኾነ ሓደ ስለዝኾነ ከም እዩ ሕዚ ህዝቢ ትግራይ ትማል እውን ኣብ ትክክለኛ መንገዲ ነይሩ ንዝኾነ ህዝቢ ክወቅዕ ኣይተበገሰን ካልኦት ህዝብታት እንተስ ብመራሕቶም እንተስ ብናይ 4 ኪሎ ተንኮል ተጋግዮም ንሓዎም ህዝቢ ትግራይ ጉድኣት ኣብፅሖም እዮም ናይ ትማሊ ኣኽለና ኢሎም ክመፅእ ከለውስ ኣፍ ደገና ድና ክነዓፁ ከምዲ ፖለቲካ ዝስራሕ ንሱ ድዩ ዝጠቕመናን ህዝቢ ትግራይ ስለዚ ክሕሰበሉ ዘለዎ እዚኡ ክሕሰበሉ ዘለዎ እዩ እዚ ማለት ተጋጊና ኢሎም ዝመፁ ኤርትራውያን ብሓደያ ኮይኖም ምስ ተጋሩ ተራኺቦም ኣዘዝ ሰራዊት ትግራይን ኣዘዝ ሰራዊት ኤርትራን ተራኺቦም ኢሎም እዮም ሕዚ ዋጭዋጭ ዝብሉ ዘለዉ ኣነ ብዕሊ ክትራኸቡ ኣለኩም ዓንተ ወይ ዝብሎ ዝነበርኩ እዩ ብዕሊ ተራኺቦም ስልጠና ክገብሩ ምንም ዘጠራጠር ነገር የብሉን ሕጂ ብግልፂ እዮም ትግራይ ንምጥፋእ ኤርትራዊ ንምጥፋእ ዝመፁ ዘለዉ ከይንጠፍእ ምሕባርና ፀገም የብሉን ግን ጎና ጎኒ እቲ ናይ ውሽጢ ሕብረት ጎና ጎኒ እቲ ናይ ውሽጢ ሓቢርካ ምስራሕ ናይ ውሽጢ ፅምዶ ናይ ደገ ፅምዶ እውን የድልዮ ኣብ ደገ ዘለና ፅምዶ ኣብ ደገ እውን ክነካይድ ይግባአና ስታት እንተጌርና ድጋፍ ንኾኖም ነቲ ናይ ዓለም ለኸ ማሕበረሰብ እውን እቲ ረዲኢት ንክህልዎ ክንገብር ንኽእል ኢና ንዑ ኢና ኣብዚ እውን ነልዕሎም ማለት እዩ